جی، ما واجہ علی جمعہ زامرانی بلوچ ءَ کہ آ مئے بلوچانی باز بلاہیں چم و چراگے، اے دگہ سنگتاں ہم وتی اے گروپ ءِ توکا زندگی آئندگیں۔ تو علی جمعہ زامرانی ہم اشی تا منی خیال ءَ مئے ایڈمن کنانے و کوشش کناں کہ اسماعیل ممتاز بیت۔ سلامتی ایں حضرت علی جمعہ زامرانی صاحب، شمئے خدمات باز آں۔ من ہر روچ تئی ہستیں ہمے کوہنیں کتابانی ہمے قصہ وصہ درے کہ واناں۔ کوشش بکنے، یہ ہمانی ہم تقریباً 100 100 قصہ۔ جی، سلامتی۔ انچو وقت ءَ من انچو سکون کئے کہ من زانت نہ کناں کہ اے سکون، اے اطمینان ءِ تشریح چون کناں۔ اولی برا من فجر ءِ نماز ءَ چیا کہ اذان ءَ من اشکناں، بلے من دو رکعت نماز ءَ من واناں۔ پدا من مغرب ءَ بلے عشاء ءَ۔ ادا انچو بلے واجہ ہدا من وتی بغلا کن، من وتا پیار محبت کرے۔ تو اے یک روحانی مسئلہ اے، اشی توکا نہ دگہ ملائی دخل اے، نہ دگہ قاضی دخل اے۔ ما ادا دو سے مردمان گو کہ بزاں مئے کرا سئے چار ماہ پیسہ نہیں، بس چار نان بیارے۔ یکے ہمکا نان آرتگ، پشتی اشانی ورگا اعتراض کنگے۔ سلامت بات واجہ۔ بیویاں ہم۔ جی، السلام علیکم، زہگاں، براساں، منی قوم و راج ءِ دوستریں مردماں۔ ما وتی کوشی کنگا ایں کہ شما دوستاں ہور بکناں۔ ہاں، البتہ شما یل دئے روے چی، ادا جبر نیست ایں۔ ادا شما وتی اختیار ایں۔ ما وتی دوستی ءَ شمارا آرتا ءُ گرپتا ہور کتا۔ باقی شما یل دئے روے، ہم شما منی ٹک ءِ برات ئے، من شما داشت نہ کناں۔ ہرچ پیما شما من دوست بے۔ دشمن یا دوست ئے، پاگاس یا بڈی ئے، I love you.